إذا فيديو فرقنوه الله على مالك ما تغني انت بس دي على بره هرمري هرمري يا ريمر دغه انا شيار كنا سوناري مت سوناري مت سوناري مت ها او تو كم سے گندی وان گا مولا جنا گے سمن ڈوئی ہاں جی اگنی ادر نو نائی دا بدیا گندی بوٹا یا گندی میرے جو ہے ماشاءاللہ گندی ما کمن ڈوئی مولا جنا گے دا بالکل وی دو جوان کر گے دا جوان یہ گے ماما برو ننی شرانا ہاں نی رو بالکل چالے شروع بڑے اللہ ہی رحمت ہے رب رحمت کنا جڑ پدرا کاریا مرسی رگام ہی نہیں آو ہاں تا بالکل جڑا پدر رکھن گے دا بڑا ہے میرے اللہ ہی رحمت ہے رب ایسا نہیں ہے اسی دا سی گندی مٹھا ہے نہیں کھوڑ دا دا بالکل ہے اور دا اور اٹے منی نہیں جیرو اٹے منی ٹھیک دا ٹھیک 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 تے رکھ پدا کر دا گاڑی اگر گا دا کیا دا سجو نہ تے گاڑی ہے ناجي غادي جرسو ني جزو ها ني جزو بسي دا سولو مٹا گڈ سولو تیر ساری در بارا ها او گڈ نا دیا تاں دیا نی سوناری مٹا کل دو پرکن گا او ها ابھی مراد دا گرا نی لفا سے کوت کنے مسی فوت تو بھی تا ها او وا وا تیرے مر دیا لا جڑا پدر ہاں ہاں یہ بڑا